ਢੇਰ ਸਾਰਾ ਅਮੀਨ ਸਾਰਿਆ ਸਈਦਾਂ ਵੱਲ ਵਤਨ ਤੇ ਵਤਨ ਤੇ ਇੱਕ ਸ਼ਾਮ ਦੇ ਮਹਾਰੀ ਕੀਤੀ ਦਫਨ ਜੋ ਭੈਣ ਉਸ ਭੈਣ ਦੀਆਂ ਹੁਣ ਤਾਂ ਮੌਲਾ ਵਾਰਸੀਆਂ ਲਾਹਾਂ ਆਸ਼ਾ ਲਤਾਜ ਤੇ ਤਖਤ ਨਸੀਬ ਹੋਣੀ ਹੱਥ ਕਰ ਲੋ ਕਰ ਲੋ ਕਰ ਲੋ ਸੈਯਦਾ ਦਸ਼ਾਲਾ ਤਾਜ ਤੇ ਤਖਤ ਨਸੀਬ ਹੋਣੀ ਹਾਏ ਕੀਤੀ ਏਦਾਂ ਤੇ ਸਜਾਦ ਨੇ ਕੂਫਿਆਂ ਦਾ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਦੇ ਜਾਂਦੇ ਅਕਬਰ ਜਾਏ ਟੁਰ ਵੀਰ ਵੰਜਨ ਨਹੀਂ ਤਖਤ ਉਹਨਾਂ ਕੋ ਠਾਂਦਾ ਆਬਾਦ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਆਏ ਕਰੋ ਚ ਯਾਰ ਚਰਾਗ ਬਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਚਲੋ ਜਿਹੜੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਸ਼ੋਰ ਪਾ ਕੇ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਤੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਮੁਖਤਿਆਰ ਨੂੰ ਸ਼ਾਹੀ ਮਿਲੀ ਤਖਤ ਆਣ ਕੇ ਬੈਠਾ ਮਦੀਨੇ ਪੈਗਾਮ ਭੇਜੇ ਵੰਜੋ ਸੈਯਦ ਸਾਜਦੀਨ ਨੂੰ ਆਖੋ ਮੁਖਤਿਆਰ ਨੂੰ ਸ਼ਾਹੀ ਮਿਲ ਗਈ ਹੈ ਮੌਲਾ ਤਖਤ ਸੰਭਾਲੋ ਨਾ ਤਖਦਾ ਹੈ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਮਿੱਟੀ ਤੇ ਜਣ ਪਿਆ ਜਵੈਣ ਕੀਤਾ ਸੈਯਦਾ ਦਸ਼ਾਲਾ ਤਾਜ ਤੇ ਤਖਤ ਨਸੀਬ ਨੀ ਸਜਾਦ ਨੇ ਕੂਫੇ ਆਂਦਾ ਸੈਯਦਾ ਦੇ ਜਾਂਦੇ ਅਕਬਰ ਜਾਏ ਪਰ ਵੀਰ ਵੰਜਨ ਨਹੀਂ ਤਖਤ ਉਹਨਾਂ ਕੋ ਆਏ ਤਾਂ ਕਰੋ ਯਾਰ ਅੱਲਾ ਤੇਰੀ ਆਏ ਕਬੂਲ ਕਰੇ ਚਰਾਗ ਬਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਜਹਿੰਦੇ ਅਕਬਰ ਜਾਏ ਤੁਰ ਵੀਰ ਵੰਜਨ ਨਹੀਂ ਤਖਤ ਉਹਨਾਂ ਕੋ ਸੈਯਦ ਕਵੈਣ ਕੀਤਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਗੋਂ ਤਖਤ ਦੇ ਰੋਣਾ ਕਈ ਘੰਟੇ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਮੈਨ ਫੁੱਫੀਆਂ ਦਾ ਸਾਂਗਰੇ ਵਾਲੇ ਸੁਬਾਹ ਦੀ ਮਜਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਹੈ ਕਿਹੜਾ ਮਾਤਮੀ ਹੈ ਜਿਹੜਾ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਸੈਯਦ ਰੋ ਰੋਕਿਆ ਦੇ ਜੈਂਦੀ ਮਾਂ ਦਾ ਬੁਰਕਾ ਹਾਏ ਸਿਮਰ ਲਾਵੇ ਉਹ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਤਾਕਤ ਤੇ ਆਬਾਦ ਰਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਜਿਹੜੇ ਹਾਏ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਆਬਾਦ ਰਹੋ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਗੋਂ ਤਖਤ ਦੇ ਰੋਣਾ ਕਈ ਘੰਟੇ ਨਹੀਂ ਭੁੱਲਿਆ ਮੈਨ ਫੁੱਫੀਆਂ ਦਾ ਸੈਯਦਾ ਦੇ ਜਿੰਦੀ ਮਾਂ ਦਾ ਬੁਰਕਾ ਸ਼ਿਮਰ ਲਾਵੇ ਉਹ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਤਾਕਤ ਦੇ ਆਬਾਦ ਰਹੋ ਚਰਾਗ ਫਿਰਾ ਮੈਂ ਜਾਣਦਾ
میں پہلے آ کے میں 8 سال استاد دیا جتیاں چاہیے من ذاکری گر یاد مگر میں چاہنا ہر بندے دی ہن جاوے عبادت ہو جاوے مختار دعا منگیا امام دا جواب سنیا سے دعا منگیا میرے اللہ یا تخت لے لے یا شمر دے اللہ دعا سنی شمر نو پکڑ کے مختار دے سامنے لایا ہے انہاں کے مختار اے شمر آ گیا ہے مختار تماچا ماریا ہے آدھا اللہ دے ناں تے دسو کیڑا ظلم ہے جدے کرن نال 8 گھنٹیاں وچ بہن برا دا وستا گھر ہو جائے ظالم آدک دی گر نہیں بھول دی تو سنو نہ سنو جڑیاں میری ماما بہن آئیاں اے بہن دی قدر کرے سین آدک دی گر نہیں بھول دی کوئی دیاں دا پیو اے تا ہے ضرور کر دے وے آدک دی گر نہیں بھول دی شمرا سے اتگل کیڑی کیتی ہے ظالم آدھا میں کول غریب دے پہنچ آیا ہنج سر تو خنجر بھوا کے ظالما دھی پیو دا موں پئی چمدی آئی دوے بائیں اٹھے گل وچ آئے تا کرو چا میں صدقے جاواں او کرلا کروں والا صدقے جاواں آباد رہو آباد رہو دھی پیو دا موں پئی چمدی آئی دوے بائیں اٹھے گل بڑا وینے جرنوں دا صدقے جاواں دھی پیو دا مو پئی چمدی آئی دوئے بائیں دے ظالما دا من آدھی رہی نو نہ مارے اے مک گئی اکبر چاہ گیا گل ماتمی نالے ماتمی آئے ضرور کرے مختار دا ترکیا یا کوئی نہ ظالما حسس کیا تھے وہ روندی رہی میں کون دارے آئے دیاں زلفاں بیچے ہاتھے ہائے تو کرو میں صدقے جاواں نوکر آ نوکر آ کھلیاں بائی کر کے رواں لا ظالما دا من نادی رہی نو نہ مارے اے مک گئی اکبر جا کے مختارا دا رکیا یا کوئی نہ ظالما دے او روندی رہی میں کون دارے آئے دیاں زلفاں وچ ہاتھے چلو سانگرے والے زندگی دا کوئی پتہ نہیں ہے میرا دل مہرا اکبر برا وائن کرنا کیڑا ماتمی ہے جڑا ہے نہیں کریندا اے آدا ظالما جنگ جواناں دی جواناں نال ہوندی ہے کیڑا ماتمی ہے جڑا ماتم نہیں کر سکدا گل جواناں نال اے او سکھیا میں سنیا تو شبیر دی دھی نو بہو مارے آیا آدا او ویلا نہیں بھلدا کیڑا ویلا نہیں بھلدا ظالما دا جویں سمجھ یتی میں دور لائے وہ نہ پوچھ تو ظلام دے آئے تا کریں ظالما دا او ہاتھ کنا تے آئے رکھ دی رہی وہ میں چھک لے ظلام دے نا اللہ مان آئے تا کرو جا یار او ہاتھ کنا تے آئے رکھ دی رہی وہ میں چھک لے ظلام دینا کیڑا ماتمی ہے جڑا ہے نہیں کریں دا شمرا سس کے آدھ ہے میرے ظلم نوے چھکے سون دے نانو ات سیدان دے کلبار جڑے دھیاں دے پہ وہ آئے ضرور کریں شمرا دا کربلا بہت وڈا ظلم کیتا ہے میں دھینو کو لکھلار کے کیتی ہے او دے پیو دی لاش پما آباد رہو اللہ تھوڑی ہائے قبول کرے کائنات دے کہ غم وچ نہ رہو بڈڑے آدے نے رونا ہے اپنی اکبت لئی آلیہ تے کوئی احسان نہیں جڑا غم میں شبیر اچھ نہیں روندا وہ آدمی ہے انسان نہیں ذاکر دا کم میں مجلس پڑھنے رومن روامن بزرگاں دے انتدہ تھیں دائی جدہ پھیرے ہوں انسانیاں دے ہر بندے نال نہ میری گل لے نہ ہر بندہ رو سکتا ہے تو سا جان دے ہو میرے سکے چاچو ہیں ملک امیر حسین جعفری صاحب تے 8 سال میں انہوں کو ذاکری سکھی ہے
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚਾਹੀਆਂ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਚੋਰੀ ਨਹੀਂ ਚਾਹੀਆਂ, ਅਦਬ ਤੋਂ ਚਾਹੀਆਂ। ਮੈਂ ਸਾਂਗਰੇ ਦਾ ਬੜਾ ਨਾਂ ਸੁਣਿਆ, ਪੜ੍ਹਿਆ ਇਹ ਬਾਈ ਕੋਲ ਪੂਰੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿੰਦਾ ਤੇ ਬਹੁ ਕਮਾਲ ਸੁਰੀਲਾ ਸੁਣਦੇ ਨੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਵੇ ਇੰਝ ਸੁਰੀਲੀ ਜਿਹੀ ਮਜਲਿਸ ਕਰਕੇ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਈ ਜਾਵੇ। ਤੁਹਾਡੇ ਸਲਵਾਤ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਣਾ ਕਿ ਮੈਂ ਕਿਤਨੀ ਸੁਰੀਲੀ ਕਰਕੇ ਸੁਣਾਵਾਂ। ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਜੀ। ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁਡਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ, ਇੰਜ ਨਹੀਂ ਬੁਲਿਓ ਸੇ ਬੋਲ ਸੋ ਦੱਬੜ ਜਾਨੀ ਦਯਾਲੀ ਆਲੀ। ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ, ਮਲੰਗ ਜੀ ਅੱਗੇ ਆ ਵਨੋ ਨਾ, ਬੋਲਣ ਵਾਲੇ ਪਿੱਛੇ ਬਹਿ ਗਏ ਹੋ। ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਜਾ ਫਿਰ ਬਿਰਾ ਮੇਰੇ ਦਾ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ। ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁਡਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ, ਹਰ ਮਾਤਮੀ ਕਾ ਵਕਤ ਬਚਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ, ਹਰ ਮਾਤਮੀ ਕਾ ਵਕਤ ਬਚਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ। ਕਿਵੇਂ ਹੈ ਮਜਲਸ ਹੁਸੈਨ, ਮੇਰੇ ਰੂਹ ਕੀ ਗਿਜ਼ਾ ਭੁੱਖਾ ਮੁਝੇ ਕਭੀ ਨਾ ਸੁਲਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਹੱਥ ਚਿਆ ਹੈਦਰੀ, ਸਾਡੀ ਮਿੱਟੀ ਦਾ ਮਾਣ ਫਖਰ ਲਾਲਾ ਮਲਿਕ ਮੁਖਤਿਆਰ ਖੋਖਰ। ਬੁੱਢੜਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਤੇ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਨੂੰ ਤੂੰ ਜ਼ਿੰਦ ਬੁਲਿਆ ਏ, ਸਾਡੀ ਮਿੱਟੀ ਦਾ ਮਾਣ ਆਈ ਫਖਰ ਆਈ ਮਲਿਕ ਮੁਖਤਿਆਰ ਖੋਖਰ। ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੀ ਅਕਬਰ ਬਿਰਾਕ ਲਿਖੀ ਹੋਈ ਰੁਬਾਈਏ, ਉਹ ਪੜਦਿਆਂ ਕਰੀਮ ਕਰਕੇ ਕਮਾਲ ਸੁਣਦਾ ਏ, ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਏ ਸਵਾਲ ਸੁਣਦਾ ਏ। ਉਹ ਬੰਦਾ ਆਵੇ ਤੇ ਨਾ ਬੋਲੇ ਬਾਤ ਹੀ ਨਹੀਂ ਜੁੜਦੀ। ਉਹਦੇ ਕਰੀਮ ਕਰਕੇ ਕਮਾਲ ਸੁਣਦਾ ਏ, ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਏ ਸਵਾਲ ਸੁਣਦਾ ਏ। ਕਿਵੇਂ ਜ਼ਵਾਰ ਤੂੰ ਤਾਂ ਜ਼ੁਬਾਨ ਹੀ ਰੱਖਦਾ ਏ, ਹੁਸੈਨ ਗੁੰਗਿਆਂ ਦੀ ਗਾਲ ਸੁਣਦਾ ਏ। ਵਾਹ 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 ਵਾਹ। ਚਲੋ ਜਿਹੜੇ ਨੇ ਬੋਲੇ ਮੈਂ ਇੱਕ ਰੁਬਾਈ ਹੋਰ ਪੜਦਾ। ਹੱਥ ਚ ਹੈਦਰੀ ਸੰਗ ਸੰਗ ਰਹੇ ਜ਼ਰਖੇਜ਼ ਜੇ ਮਿੱਟੀ, ਜਿੱਥੇ ਸ਼ੌਕਤ ਸਾਹਿਬ ਮੁਹਰਮ ਪੜਦੇ ਪੈਣ ਉਹ ਲਫ਼ਜ਼ ਸੁਣਦੇ। ਤੂੰ ਮੈਂ ਵੇਦਾ ਲਫ਼ਜ਼ ਕਿਤਨੇ ਸੁਣਦੇ। ਲਾਜ਼ਮੀ ਤੇ ਜ਼ਰੂਰ ਰਹਿੰਦੀ ਏ ਜ਼ਿੰਦਗੀ, ਬਾਸਰੂਰ ਰਹਿੰਦੀ ਏ ਲਾਜ਼ਮੀ ਤੇ ਜ਼ਰੂਰ। ਮੈਂ ਸੁਣਿਆ ਬਾਬੇ ਨਾਸਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਮਾਂਗੋਵਾਲ ਵਾਲੇ, ਮੇਰੇ ਦਾਦਾ ਉਸਤਾਦ ਉਹਨੂੰ ਇੱਥੇ ਬੜਾ ਪੜਿਆ, ਤੋ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਕਮਾਲ ਹੋ ਪੁਜਾਰੀ ਲੋਕ ਹੋ ਤੁਸਾਂ, ਸੁਣਦੇ ਆ ਸੇ ਵੇ ਕਿਵੇਂ ਸੁਣਦੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਦੂ ਸਤਰਾਂ ਹੀ ਪਤਾ ਲੱਗਣਾ। ਉਹਨਾਂ ਕਿ ਲਾਜ਼ਮੀ ਤੇ ਜ਼ਰੂਰ ਰਹਿੰਦੀ ਏ ਜ਼ਿੰਦਗੀ, ਬਾ ਸਰੂਰ ਰਹਿੰਦੀ ਏ ਕਿਵੇਂ, ਮੇਰੇ ਘਰ ਤੇ ਅਲਮ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦਾ, ਹਰ ਬਲਾ ਤਾਂ ਹੀ ਤਦੂਰ ਰਹਿੰਦੀ ਏ। ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਹੋ ਕਸੀਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਆਪਣੇ ਆਪ ਲਿਖਦਾ ਤੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਭੁੰਦਰਤੀ ਸੁਰੀਲੀ ਕਸੀਦਾ, ਮੇਰਾ ਸੁਰੀਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਾਂ। ਜੇ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਤਗਲਾ ਕਸੀਦਾ, ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਬਾਅਦ ਅੱਛਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤੇ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਆ ਕਸੀਦਾ, ਇੱਕ ਦੋ ਦਿਨ ਪਹਿਲੇ ਮੈਂ ਲਿਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਦਿਲ ਉਹ ਹੀ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਦੁਆ ਲਵਾਂ। ਪੜ੍ਹੀਏ ਜੀ ਕਸੀਦਾ। ਓਏ ਸੁਣੋ ਸੈਨ ਆਖ ਦਿਲ, ਓਏ ਸੁਣੋ ਸੈਨ ਆਖ ਤ੍ਰਿਕਾ ਮਿੰਬਰ ਤੇ ਪਹਿਲੇ ਵਾਰੀ ਪੜੂਆ, ਦੋ ਦਿਨ ਪਹਿਲੇ ਲਿਖਿਆ ਜਾਵੇ ਜ਼ਮੀਨ ਵੀ ਮੁੱਲਾ ਬਣ
بن جاوے او جند کیتے پوشت نبی او پل چم سلا بن جاوے او سنو بولو نا یار حسین آکھے ولا بن جاوے زمین وی مولا بن جاوے او جند کیت پوشت نبی او پل چم سلا بن جاوے او سن سمجھتا اس نامی جڑا ذاکری سن دے فہیم صاحب کون ہے حسین کیڈا وڈا نواب حسین کیڈا وڈا رئیس حسین میں پیدا خدا جندی شان پڑھدا اے قصیدے رحمان پڑھدا اے تو قاری اے قرآن بندا اے حسین نو قرآن پڑھدا اے عمل تو اپنے ونجا نہیں تشیاں یت فتح وے تلا نہیں زمانے اتے کوئی تا وکھا جو ویندہ ہم پلا بن جاوے کسے دی میں نما تا وکھا جو حجاب اللہ بن جاوے اوے سنو حسین جے ذاکری سن دیو دوت بول سو جی کمال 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 لاجواب سنے نا قصیدے کور پڑھیے میرے براد سال پورا حکم ہوندا ہے ایک ترے شبان نو آیا ہے چاچا تو میرے دوں ویکھی چٹی پنجابی دا قصیدہ تے میں متھے پڑھنا ایک ترے شبان نو آیا ایک براد چار شبان نو آیا ایک دا نام حسین ایک دن آباس کاتے گال نہیں مکنی میں ویکھنا بندے نے متھے پڑھنے علی دی دی دا کرم زاکری تے کتنے کے تے جیسے بندے دا جگنی چی نہ ہوئے تے مجلس حسین چلام میں اقبال بن کے بوے بات نہیں جڑ دی شبیر دی کچاری کے غازی دے پارے لگے ان تیرے ہتھوں جو پتہ لگنا ہے تو کتنی خیریت لینا ہے پڑھئے جی قصیدہ او دعا بھرا ایک ترے نو دیکھ جار نو لالا مہربانی دعا پھرا وندا ہے ویڈیو والیا ویڈیو مار کے بندے ویکھیں دعا پھرا وندا ہے رب جوڑے ایک ترے شبان دی چل دعا چار نو ہے آیا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی گلا لمبیاں نہ ہو جاویں بات کیڑی کردا پیا میں پیدا دعا بھراواں دے رتبے مالک کیسے بڑھائے نا گل کیڑی کردا پیا میں پیدا دعا بھائیاں دے رتبے نو کیا بات ہے جڑے بولے ہو
بڑی مہربانی تیم صاحب ڈھلے ہو یا من محسوس پہ ہوندا ہاتھ چکرو حیدری ملنگ سائیں نے چپائی نہیں سکدے دوواں بھائیاں نے مالک نے رتبے کیویں ودان میں پہنے دوواں بھائیاں دے رتبے نو ڈلے پاؤں وی تو میں لما ہوں ویسا جتنے تھی سارے نہ بول سین رب نے انہوں سورت کیسے عطا کی سورت کیسے لب و لہجہ کیسا اللہ نے شکل کیسی عطا کی کوئی دس ہی نہیں سکتا گل کہڑی کرتا پیا میں پہنا دعاں سورت دے ایک پھرا محمد جیسا ایک پھرا علی جیسا واہ واہ بولیو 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 ہاتھ چکرو حیدری بڑی مہربانی ایک پھرا محمد جیسا منت ممی نہیں من کے آیا بھائی زور لاوا جی میں ڈٹوس تو میں تو شہید ہاں اللہ نہ کرے تو نہیں بول دیا کچھ ہوے کچھ ہو تو سہی انج شہید ہی لیکن وکھرے طریقے دا ہوں وی دیا میں ایک قصیدہ ہور پڑھدا دو سطرہ نہ بولیو تو ایک وین تو یاد میرے بعد میں کہ میرے تو چنگا پڑھن والا بیٹھا تو اجازت ہے جی میں سطر شروع کراں قصیدہ کالے باغاں وچ قدم رہے ہو کو جمی والے دی ثقافت ہے کالے باغاں دے نواب ہیں انہاں میں نے ایک پگ بنائی ہے چار شبان نو اس قصیدے وچ شعر میں پڑھیا تے کوئی 28 ذاکران انہاں اس شعر تے من پگ بدائی ہے میرا دل لے سانگ رہا لڈے سونے سویرے سویرے جڑے بیٹھے ہوئے ہیں تو میرا دل ایں سونی کر کے مجلس نوں سنائی جاوے پڑھیے کمال وعدوں کے عکس کا کاس بیٹھا ہے جمال شبر و شبیر کا احساس بیٹھا ہے اوے منافق اس لیے آتا نہیں بزم حسینی میں اسے ڈرا ہے ملنگوں میں کہیں عباس بیٹھا ہے ہن بولے ہیں پڑھیے قصیدہ جڑے غازی دے نوکر دعا لئیے تو یا غازی ملکے آئے دری
ਕਹਿੰਦਾ ਵੇ ਮੈਂ ਪੈਦਾ ਯਾਗਾ کرو ہے دریا بڑی مہربانی تے کو ہسنے پگ بنائیے یا پھر بھرا نہ بولے ممبر چھوڑ کے جا رہا کہ نواب عباس گل کہڑی کرتا پیا میں کہتا پورا بدی چل شیر بڑا شیر بن لگا تائیم زیب میرا حق بنے دوت کھلو کے نعرہ مارے سائیاں دا زدار ملنگے ان زمین ملی ہوئی لین جانے حسین جانے گل کہڑی کرتا پیا میں میرا کبریا دا بجڑے بولن دا جا نہیں ہاتھ چکر کے آ ہے دری علی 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 شیر میں مکمل نہیں کیتا ایک انوکھی جی بات عالم دین کو لوں دعا لمت گل کیڑی کر دی پیا میں پیدا تے کو رب دی اجا نہیں کبریا دا لاؤ جی میں جڑ گیا تسیں جڑ گئے ہو میری سین محمد مصطفیٰ دی اکلوتی بیٹی شور علی مرتضی اولاد حسن تے حسین بابا کون ہے محمد جیسا نبی اس بی بی دی زندگی ایک کو دعا منگی ہے اللہ تو عباس منگیا نام بولوں ارمان لے جاسا عباس منگیا میری سین نے عباس نو دعا کیڑی دیتی ہے کہ بھئی دی شان تیری غازی والے بولو جانی چھت غازی والا میں بولے ہاتھ چکرو ہے دری میری سین دے کے بھی شان تے میرا دل ہے روٹین تو ہٹ کے جا پھر برادی محنت ویکھ میں اتنا ہی پڑھدا اس تو زیادہ میں کدی نہیں پڑھیا میرا دل ہے اج بڈڑے ذاکراں دا ایک شعر پڑھیا تے قصیدہ ہے مباب مرید حسین لنگا دا پڑھدا پڑھدا ہی میں بڈڑے دے رنگ چا پڑھیے قصیدہ آ
ابو جڑے ہوں تو سا تو بولو حقل بشیر اکبر دیا بھوپیاں ماوان بازار دمشق دے اکبر برا والا یہ مدینے پوچھ دی بھئی سجاد سے آئے گیڑا شہر سیدہ دے تیرے نانے دا مدینہ ہے بی بی آدھی ہے سجاد گلے جڑیں دا بے میں کوئی مدینہ راج کے ڈٹھا جائی بی بی آدھی ہے میں نانے دی قبر تیان دیا ہے مدد را دل مدنال اکبر ہوندہ مدنال غازی ہوندہ بی بی آدھی مدنال گدار براوان دی ہوندی آئی گے ہویا زینب دے برا مارے گئے
پتر مارے گئے جوان مارے گئے بڈڑے ذاکری کر دے آئے تر گئی ہے ذاکری او پڑھ دے آئے میری سائن فرمایا سجاد مویا نال مر کوئی نہیں مہربانی کر منو نانکی قبراں تے لے وان میری سائن تر دی روزے رسول تے آئیے ہولے ہولے آواز دے گیا دیے سجاد نوں آگ جاگ میں زینب والی بی بی آدھی نانا بھائی کدے نہیں میرا بہتر ٹریا کہے نہیں آکے در اکبر دے ارمان کہے نہیں آکے در غازی دے ارمان والی روزہ لیا کوئی جواب نہیں ملیا نانے دی قبر تے جان پئیے بڈڑے ذاکر گوائن کر دے ہوندے آنا قبر نوں گل نہ لایا وائن کر گیا دیے تاریخ دم عشق دی شام دے وچ انہاں کسنیاں دے لکھوائیے آج ان کئی نو آخیا پتھر نہ مارو جے بھی آخر کہیں دی جڑے دھیاں دے سد کے جاواں ان کہنیا گیا پتھر نہ مارو یہ بھی آخر آلیہ جڑا وین کیتا مشکل نال مویرن نو اکبر دی لاش چوائیے آلیہ پیا دیے کئی لاکھ بدماش دے مجمے ویچ میری شمرنے جا چادر نوکرا چلو کیڑا ماتمی ہے جڑا جا ہائے نہیں کریندا سانگرے والے تیرے دے سوال دیاں تے دکھا میں پے کے یاد آندے نہ ایڈے پھرا یاد آندے نہ پیو یاد آندے جتنی ماوا یاد آنی بی بی آدھی سجاد مہربانی کر میں ماں دی قبر تے لے وایا تر دی ماں دی قبر تے آئیے ہولے ہولے آواز دے گیا دیے جاگ کائے دن والا آواز دے گیا دیے جاگ پتھر جلن والی والا کوئی جواب نہیں قبر چ آواز آئی ہے کہ میں بدی نبدی آئی ہے رو رو کیا بھی ہے تو ایک دربار گئی ہمیں اممہ ہو تیڑا ہاتھ پاسے تیرا آیا ہو یوٹھی ویف تسائی ہے تیرے پیو دی اممہ تمہیں نو شہر بچے آئے کرو یار صدقے ہو یوٹھی ویف تسائی ہے تیرے پیو دی اممہ انج نہیں جی میرا دل ہے ہلے آواز دے گیا دن تام تھی رونی ہے اے رات رو مڑا لکو نہیں ہائے کرو یار آواز آئی ہے سجا دے سید دادا اما ہٹ جا میں دادی دسے نا میں کون قبر تے جھن پی آئے وہ مجلس جاوین کر کے نہ رو سکدا منبر دی قسم ہے مر گیا ہوا ہے وے نہ کرا بی بی ادی سجاد بندے پانی رو دے نا خون نہیں رو دے دادی دی قبر تے جن پی آیا رو رو کیا دکے دساواں